ඇයි ඉම්රාන් රසිලාති වර්ගයේ ආර්ථික තායිප් කරන ගස්සට තායිප් කතා ආව තායිප් කතා ඇක්ෂරයි කරා බාර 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 සාරි हानी मजीद हम देखो दरवाजे के पचका में नजदीक का हाँ उशार रहे मजीद रहीम नजदीक के दरवाजे पच बुका आने चिंचो वादे मौसम में पिकिक नष्ट है। आओ, शाश आप तो माँ बैगे। हम वादे के मौसे हलीम गोन अच्छु आशत। चुक पादमा पूरी वान का बस नजर जो चुना था ची अपु तेरा मालूम है आरवाती चमा ये पूछेगा जी देवल लोगे ने उनका कहाँ है मर्दवानी टोखानी तीर बनी दिला दर्जर कहाँ क्या मैं वर्षा में जाने चुके हैं तेव का राव दानिश गया वान का अगे मर्दवानी कप्पा इसके ने लोगा हम ची दर में अरे चुप कवरान दब दारक बंद वाले मर्दवान ढपा कैसे दाश में था अगर तो लूटे एक पे सिंधक में होनी उन्हें वहां का धेम मिले आनी तो जल्दी बिका मंत्र वहां एक जगह रसे ना कि मैंने देर बैगे हाँ बस शहर है मैं तैयार रहीम मैंने एक दसगोर यास से क्यों ये पेट नहीं ली ये जो दानुष का दर्श कौन पर्चे ही वहां का नहीं ला نه زانا من دوشی تلفن کرد بزرگ سک پریشانت من گوشتی که منی پیتا گوشته تو مزن بیت تگی وقتی درسی وانا گه یل ده لوگی کار یاد بیر نه زانا هر کسی وقتی یک خیاله بله بنیلا یه وانا گه بلا شرط ره پرچیه که من قومی تو که باز کم جنین وانن تو هم دم در منی دزگار روه گی موتی دزگار گونه روه رحیم من تعطیل کنم ما رایم و تی دزگار لوگا و من تی سرا تلپون کنم تو همو ده بیار رنده سلام شاکو چه حاله؟ چون چه برابره؟ کجا بیتی گه؟ من ایده دکان شده بیتی گه کارواس شده سامان زبطه گه آره کارواس چه حاله تو بشیر رو اتکر کارا بدار من بزنه؟ بشیر رو زبطه
آره شاگرد لازم نیست تو بله مچان دفتر نرو بچه من بله ما دانشگاه بیت ما گوار رسید ام شروع کرد دفتر خیر بڑا اللہ نے دیگر ٹیم میں دار میں سلامتی جاد خیلی خالیه فاطمه تیپه تا میدهی مرو چند ماه تان در مورد دانشگاه آبر کنیم بل کتاب بدی ها روگه بله سانه جازه ندم تو پریشان مبه تو برو بگوشی بیا حالی فاطمه پیدا تو با تا آبر کنیم شهر شهر ناکو تو پرچه پاتمه نیل درس بانی بچار منی چوک فاطمه باز بنتا فاطمه نی مزن بودتا نی بلی لوگه کارن کند ناکو درس بانک مزنی و هردی نلوٹی من نزوانم با شما بچی ها چوش نمیدی که ما جنینا مزن بین شما فکر کنی اجازه درس بانک و کارش نیستن میشمه پیامبر گوشته علم پر جنین و مردین واجبه دکتر بندری گلشار پری عشق مکا تارا راست گوشا عشق مکا کانچے وڑا پرشا عشق مکا تارا راست گوشا ابے سات دو ہیں گندم نہیں لاپ چو کرکر کنا گئے مجاہد ہاں پپوک بیائیں گو گوتی در تک آوازا درد کی آواز آ بل تئی پہ میں وہ آمدار ہونا ہے تو زانے ٹیم چچکی اننا چچکے ٹیم دو اے دو ابے تو چونکا یا کھارے بکا مرچی برو نا دی میں اٹھلا نا ڈالے گرا نا ڈالے نا مرچی طرح میں مرگے وارنا تو چی یاد کنے کڑائی کڑائی ہے برو سجینا دے سجینا جنا بر بگو ٹینٹے کڑائی ہے بنے نا بگو نہیں میں گا ہمیں نامہ گیر تی ناما گیرا پیسر کے واما کاٹی نا اڑے ورگا چی بھی کپے منی ناما ما گیر نہیں نانا کا میں گیش کا ما ساکھ شدی گا دل گوشی بے کان لمبو اڑے کار دوست بے گاڑی سپا کا مر آگا ورگ بھر کے گرا کھایا ترا کار کنک دپے بے سپائی گا نا ابرے جانے آسے منی لاپے کرکر رے آواز ملا ندی میں اٹل تک رو گئے بھلے ہی مجاہد ہی اشنک نہ گئے استاد منی یالا ہی امودا بھر گئے ہننا چوشے بچ کے نئے چھوئے تو بارے بچ کے چونے اودا منی نام ہی گتا ندی ماں ہمیں وہ آمانے دے ماں زورتا گا آو بلکے بھی بیت کا اے ہم بیت کا اما تائیہ بر اودا نشتا بھر گئے بل ننا وات دا مارا لاپے کرکولا ارے مجھے تاو دا شاباش شمارا شاباش نیکے زمانہ گا ہم نہیں انچکے رائے یہ شدکہ شمیہ سا کڑائی گتا آرتا شمیہ دا منی پشتا بار کنگے شاباش شمارا ماوہ مسکرائی کنگا بیت کی بیادہ زائدہ بیچار گاڑی شود کی آو شودانی روگن آواز کنی گیا آو آواز کنانے اے سرکے لے بچہ روچ رامن یہ واب گند گیا آدھا چیئے یار شما وابا بھی نیلے ماں کار بکنا انچو کار نہ کنے وابیت کا کار کنے دیمی چا اچھیئے بوئے نہیں میں شٹ بو کنے گے چوشن سلے بو برا آوازی کن شٹا بیرے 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 کار دوز نورے گے شر رہے اگر کسی آت مندیم دیانی منچو گرانا گرا سے آپ بیار کن کو جی گا اببا بزی راپا ابا ماسی زینبا ٹیلیفون کو تگا چی گوشتی اچ سلام کو
وعلیکم سلام. من دلمان کن ترا چی چیزی جوستی بکنم. چه جوستی اببا؟ گرانست تو منی مسترین چوکه. من دلمان کن رحیما جاگه زامات بکنم. تو چی گوشه؟ ایس اکی شر رگ اپی بلے کجا دلمان کن زاماتی بکنه؟ وطی برازت که زارای وستا. تو گوڑا رحیم جوست کتا؟ اینا رحیما چی من جوست نکتا. مرچی کہتے میں جوستی کا نا ماشاءاللہ دروازے میں سے تو کبھی پچکو دروازے میں نگاہ بند ہوتا ابا چشن چیزی نہ زا بلے اگے شمی براتان دس سبی بیتے شما می کار کو تک تو پرچے زار گپتے رحیم تی گنا شوخی کنا گے آنی ترے یک گپ بوشا چی گپی ابا دل مانگی رحیم رند تروشا چی رند اوشا نی بوشنا چی توشتا مجیدن سرپد نے سجی ابرن سرپدا اما ٹیم کے پیت شمار گوشا بیتا ما سجی اس کو تک رحیم آپ مرچی تو دیر کو تا خیر ہے آپ کو مشرق تین تیسا آنی میں دس بار روشتا ہے پر اللہ شروع بڑا آنی کو جی آنی گرانا سمو ڈرنا ہوشتا تھا منچو منزانا تو کارا چی ات کے دم بڑتا دم بکا بیا ترا ہوں گپ پی ایستے آپ اچھی کار ہے اگر ضروری کار ہے نا تو دم بکا سبارے بکا رہا شر ڈال بتگا بشیر امدا میش میں گوما بتا ورگا مرچی مرگا بشیر دا نئے بھلے ماش مارا گپے بگوشا اگا بشیرا معلوم بھی مشما مرگ لوٹا انتا زار گری بادی اکا سی برو ہی رد لب مانرلو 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 بجارو تی گجا شیاباری اکا مانا چی جار گئی مانش تو غرق آرتا ماں دھم بڑتا ماں نرو ماں بادی اکی برو یا زیادہ تو برو ماں نرو ماں تاو برو ہے برو اڑے زنگی بچی نہیں زنگی بچی گوشی گوننے ابرشتم مشکلی نہیں من رو ماں ابا منی ناکوزا زرگول سکے شر ہے جنکے منہ دنیا چکے شر دوست بھی بھلے من دل مانے گا دگے جا گئے دامت ہوئے تو کجا دل مانے گی من مزار گورا دل مانے کجا مزار مزار آئر ماباد مزار ہے ماشاءاللہ چار پنچ جنکن تو کجا گیا گوش گئے مریا ماں گوش گئے من چو مزار آئر ماباد درام دی منی گپا زیر ہوتی گئے کیرا دامات بے بے ابا ماں ہوتی ہم دیتے گاں وتی ارچیاں اگا کوشا مر روچ سارا دور نہ دیاں ابا کا من زامات کنے امدا زامات بگا من دگی جا گئے زامات نہ با
हेलो सलाम अलैकुम वालेकुम सलाम मंचो ये मजा रे मोबाइल है आओ आजा शहरे तई पे तुकु जी हमें दान लोग है मोबाइल अबर बिदी मैंने तई पे ताऊ कार्य हस्ते शहर वाले अब्बा यके जंग जता त लूट गए कहां चो नदा ना अब हेलो सलाम अलैकुम वालेकुम सलाम मजार जूड़े डड्डे डडवशे चौक मर्द मालू डड्डा शुक्र अल्हम्दुलिल्लाह तो का गप्पा मैं याकूबा गप्पा हां ये वो देखे नंबर है ये नंबर में करा बिकता ये देखे नंबर है तो गप्पा है आओ ये मन चौके रहिन जाने नंबर है शहर तो लोग आए आओ मैं जी लोग आओ मासुर ने माजा वाना कांती लोग तरम कार्य हसे शहर हो जाओ याकूब तो मैंने उनका जाहिर है पखेरी आओ पखेरी मात का ते नेम का मंदिर मान का मत चौका रे इंजान ते जामात बेकना तो ची बुझे पमने कुजा चौका मरिया मा बुझे हां शहर ने ते चौक मैं वती चौक के ते चौक दो तेरे हिसाब में बल तो जो जाने के माना वती चौक पचा में चार का शात न बन आओ मजाना हर पीती वाय शमशी के मरी चौक वशी जिंदगी बिगवाजीनी वशबख बीबी भले तई चौक मनी वती चौक के तो या बरा पर तन्ना बांध देगा तेरे नशे साथ कुछ कर दे। आओ आप गिलासे प्यार को आप आओ पर सुबार के बार माहम रो दस्ते में शुदा खाया
چارا اگر سیٹا مانا زار داد انشاءاللہ ماں باندھا کائیں ملکا شہر ہے نا لوگ والے سلام کا واشے ارے زاہد ہاں مجاہد ارے منی نہ کوئی طبیعت صحیح جی بیتا ایکسیڈنٹ ہی کتا طبیعت ہی باس خراب ہے منی منی براتا فون کو رات زہر لازم ہے چارل سیٹ زر دا یا ندا چونے بھی دو ماہ میں زر ندا تھی سلام علیکم آڑے نعیم کج ہیں نعیم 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 لاپی درد چل لیا یا کیوشی لاپی درد ہیں یا کیوشی چل لیا شد ہے ایچے مزا کے ٹھیک ہیں بیاڑے لوں جا ہو احمد اتکا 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 ارے احمد جان ٹینٹے برابرے کجا بھی تگے تو گا رہے یار آڑے چھ آلے ٹینٹ من زرن کدی دے خیر بھی یار خیر بھی خیر بھی خان نے یار چھ کنے من نزان مامی مر چتی وا من لوٹا جندا مجا اڑے نہیں من سرا مشکل پیشت کا من زرے سخت ضرورت ہے سخت منی وتی زرنگا شوکتا ندا تگا من شوکتے گو کا شما کہے زبیر چوں لگا گا نیٹ لگے گے پر کر رہا بھائی جیا کر رہا بھائی جیا کر رہا بھائی کا شرے ہمایا پیاس ہو بھائی نہ اڑے ہمایا کا تو زبیر اشیا کو شگے شما پو کب سرپت نہ بھائی تا من اڑے چگون نے موا تات کے کا وامن گرا گا اے وہ پورا پٹاٹو اے اے وہ اچھو دا چے میرا گے زبیر اے درا ظاہر یا من کسان تو کسان ہے منی کہہ رہا اچھ نے ماں ڈر گئے جا ہاں نہیں بدے واما استاد زبیر اے تیسرا چلڑے تا گئے نے تو بے لڑا آئی ہاں اڑے چکاتی وام بیا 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 بیزی رے بیا لڑے نہیں منا نہیں لازم نہ بلے بلے دیو نہیں منا لازم بیزی رے بیزی رے ترا گا لازم نے بلے مارا وا لازم بیا بیا تو بھی ہاں بیزی رے برو تو بھی ملکا برو بدش منا موبائل دگی نہیں گئے گھر میں نگے نگا میں کوریا ہاں نی بس بورا ہے بورا ہے یہ مترے صاحب کہیں سے صاحب دگے رہے تھا نہیں شی چابی کئی کر رہا ہے تو ترا مزے نے استاد سرپت بے تو میں زر بھر رہے تھا تو بچا میں چھے کنا نہیں میں کسے کے نہیں میں کسے کشے لپ لپ کشے اڑے تو مگوشتے دوائی ہم شے میں کسے کے زہر ہی بھرائی تھا بکواس میں کہاں بیڑ بھرے تو بھی یار کیرا بھائی کیرا بیٹھا نے یار شوکت کارا بیچار ماں گو بھی مالو بیا راوگی شکایت کرنے کی نہیں شوکتا بل بر رہے من تو اکفر پاسی جانے یکے مجاہد جانتے آبھی شتا ملکہ نشتا یار مجاہد ہے ناکوے طبیعت سے ہی نہیں شتا ملکہ نہیں نہیں تو گپے جانے زیم مشتے پکن کا ماں دوز من دیتا ماں دوز نہ نا ارے کچھ من دیتا بولے چہرہ آو ہاں ارے شوکتا ویل لگو رہا بیرے ماش ماشا روے چارے کائیں چال انٹرٹے مہیش بیتا شمی کار واشے دوزی بیتا آو بشیر دوزی بیتا یا برا بیل بیرے نو جلدی آنی روی نو آسپا دوز دار گیت کگا روی دوز دار گیتے شکایت انہا نکو تا بس ماں دوز دیتے گا دوز دیتے گا بس رائی نو بیرے انگڑا آن ماں چولا آیا Thank you.
رائیں اچھی ہے شیرنیا پر ازانے پر تاریخ چکے پرچی میں پگار رستہ پگار شر رہے ہیں آنی کو جائیں آنی واتی اتاغا دار سوانا گے یہ تینی آنی خرچی شر رہے شر رہے آیا ہے رہے تو پریشانا رائیں مرچی میں تو لوگانا اصل دائیر کرے مانی دفترہ چیت کیا میں دم بورتا آرام کرنے شرے ترہ برا تر بارگی ہم نہ نی بار تیرے تو سبار بار تھا ہاں بار تو کاری میں کام برمن سبار کا پیار کو آنی گرانا سے گوش کا تیار بتی ہمرا یہ تر بارم کو بلکہ تی بار نہیں ہمرا نہ وان چھ بتی ہمرا نہ با وحید مرچم بشیر چھو مگو مزار نائے بشیر چانلو چھو وصر چھو شیر آزا بلے منیارا مرچی اتکا مم مرچی دریا دی بل شمار چھو کامی ناراضا چھے؟ مرچی ناراضا نازانا والا منی کو ما گوشتی کہ وحید شوکا تار کو جا روان گوشتن بشیر زارو گاڑی آتر کو ما سنگتا ہے ما کدی گوشتا بشیر زارو گاڑی آتر کو ما سنگتا ہے ما انگتا یو کی برا ثابت بیتے ہیں نازانو والا من ہن چوشی خیر منو لوگا من کم میں کار اس ارے واش واش سلام علیکم یا اللہ رحیم منی آئے گو تیرا او لوگا من کم کار اس خیر بڑا دیکھ سلامت رہو واش ارے وحید باشی تو سے مچ کے نہ بیتا تیا لا کیا شوتا اسی کا دروغ بستا نزان بار کیا دروغ بستا ہاں اڑے کیا دروغ بستا جانا نزان رحیم جان یہ کہتا بشیر کرے گوشتا کہ شوق تو ویدا گوشتا بشیر زر گاڑی خاطر کو پسندتے یہ ابر شمار کیا گوشت یہ ابر انی کیا ہمدا ولید پتہ شوت خیر شما تر پریشان مکن تا ما بشیر گندا ایم ابر کنا تو کو جے بیتے گئے ما وتی چوک ورتا نا کروگا پرشن بازار بلوجی پلے مل مگے مریم بیا شیرینیا بار کا رہی مارتا بیتا گا رہی مارتا شروع ہستا واتے بار بکنتے اے چھے گپا کے تاو کنگے تاو میں مسترین گوارے تایو ہستا چوشیں ابر کنگ شر نہیں نے زمانہ چی گوش گئے میں بارو درست شریو بدی مرگ وتی دست دانشگاه کسی رو خراب ہلو کجا ہے تو منوتی کار ہے سرا جلدی بھی لوگوں نے کار اترا ماں نے لوگا بھی آئیں چیئے سنا ہاں چیئے پکری ہوگئے تو بچے تو گوارا سارپاد نہ کنے چیئے کتا سانا منی گوارا بھلے مریم تر گپے بگشا
تو مستر ہے منی کسترین گوار تر چیزی وشان تو پار میں کھا نا کہ تو اچکن گپا زیرے برے آسمان سر رسے رہیم تی جنی نا اچ نائیں مار آم سا گان دیما شرمندہ کتگی منی گوار منی جنی نا زانا چی کتا شما مناوا گانو کتا ہر رو لوگا کھا شما جنگی جنگی بس ہر رو شما جنگی جنگی مار آم سا گان دیما شما نام دب کتا منی پیت تو تی جنی کھا پر جا سرپند نکنے منی وہ جنی کھا مل تی وہ گوار گئی کر معافی بلوٹا ترا کو منی لوگے مسئلہ ہیں کارما بھی مزانا تھی وتی لوگے مسئلہ ہیں دیو جان کسے وتی لوگاں نے واسطہ نہ بھی گلا وتی سنگت واسطہ نہ بھی واشے کے مشوتا ترا معلوم ہے من ہر وعدے چاہے چگان لوگے لوگے نے کہا مردمانی کوکانی کی منی دلا دلا در در کر کہ ہمیں گمی بخشا میں جانے چکے ہوگا ہوگا رو دانش گیا ہوگا وہاں کا ناکو تو پرچے پرچے پات میں نیلے درس پانی کاش ہوا برا برا رسا سشتے ناکو درس سانک مزن اولتی نلوٹی درست شریع بری مرمارتی دست دانشان کسی کفر آمرا کنا من نظام ماش ماش بچی اچی شوش انتو کی ما جنین مزن بین شما فکر کنی اجازه درس وانا کارش نیستن منی گوارا قطر کاری بشن کارا مراد نو گندیان والا ترا آرڈر دات کے تو آئی آرڈر دیم دات او ابا مول سن بس والا روان دا شمار صاحب دا تو شدار دیم نے ہانی آلو گا ماشین صاحب یہ رہے بیاری گو شار رہے ابا
مجید بیتا دروازه پشتا کهیم بیا ابا ابا کا من زامات کنے ہمدا زامات بگا میں دگی جاگا زامات نہ با زانے زانے تے تے ماتے براتے گوارے شنہا شنہا چھی گئے چونے طرح کی طبیعت واسے اچھا ہوتا اگر طبیعت سے اپنے کرو بیوگا آرام کا ہے نا طبیعت خراب ہے رہیم چے تو دہی واج سی رے گوڑا نا منی گوار جی باندھ نا پوچھ رہا ہو گیا ہے بازار آشا ہو رہے سامان مامان گری پوری لاکھ میں ہم شوتا گیتا ہوں پراندہ تھانا آبے ہیں روز میں اریم تو جانے کے ذر منی کر رہا نہیں اچھنے منی کر رہا چی استا ماں میں لوگ زور انی منی کر رہا ذر نام مگر اور چی مامی کو دنگو برو جانا ایک دنگو ترہ نائلہ سیرا మన నవసం నాయల మన సీర బల మర్దం చేశాం నువ్వు ఒక సీరే ఎక్కమాయ సీర్తి బానూరి సీర గోతి గత్క మర్దం అయిచో యాదన చాల తరచూ దిదిం చేసుసం అల్లా యాకే మన దేమం చూకుతామా చేకను بازار کا مکار اس طبیعت صحیح نہیں لگتا سر طبیعت شر نہیں پریشان ماں بھائی چائے ایر کرندہ کہاں ہو رہا ارے شوں میں بیلے یہ چاہ وشنے ہاں ساک شرکن کنتے ہو شکر باز مانگو دی آ رحیم نے بھلے جیندے جن مری دے رحیم رحیم او رحیم بیا وحید تمنا گوشتے کے تیگو میں کاری ہستے بگوشتے کاری مانا آہو کاری ہستا مان لوٹا بوشن کہ من تو شوکا تو بشیر چند سالے ہو رہے سک دے رہے ماں شما چاکا سانیہ سنگا تو برات بیتے گئے چاکا سانیہ سنگا تو برات بیتے گئے یک جا بیتے گئے زانے تر چیزیں گوشے گئے ہیں تو زانے پیتے ماتے براتے گوارے شنی حق چیئے آہو ماں کسانے چکے نیا بلے منتی گپا سرپد نہ بیتا تو چھ گوشا کے لوٹے تو وش سرپد بیتے کو تر جتا نہ سرپدیا تو پچھے ہوتی جنے ور سرا ہے پتا گو میڑے گوارا گو میڑے براتا گو میڑے تو زانے جنے نہ واکل نے اسلام پچھے جنے نے مستری نہ دم ہر چائے دل لوٹی کنتے تو ہم اما یہ ور سرا ہے تو شر نہ کنگا ہے وے تر گپے بگشا ماوا 70 جانا منچے بکنا کجا رہو گا ہے تو منا نصیحت مکان اے منی ودی مطلب نصیحت نہ کنا گا مطلب براتی صاحب کو شگا تو میں برات ہے دیگه وتی کا وزا نے مار کار میں ماتر ایک براتی ابری کو خیر گڑا بخشے کے ماتی ٹیم کے مارا می کار استا میرے شوکا آنی آنی تر چی ہچ نہ بیتا تو گریو گے
گراناز چینچو وحدین که ما تا ما ریال داده شده ما و تی ما تی میر و محبت ندیستگ رحیم هم و تی جنینی حاطر ما را چی جدا بید شو چی کنی؟ مای که قسمت دیان چوشی؟ سلام علیکم علیکم سلام خوبا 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 آجی لیست کتام از من داده بیدگا شما اشتباهی تاید کتگم مشکل چیه؟ مشکل شای شن قیمت شما ندیدگم شنی تعداد هم شما اشتباهی جدگم ای جار قیمت شما مشکل کتام بیدگم ای سلام خوبا نکیت شما بیدگم گوشتا اینو شرک سرا دادا شرک سرا بیدن قیمتا بیدن ایم درار مکن آنی ما اینچو درار کتشن کئی جواب بودی لیفت قیمت، قیمت مشخص بیتا تو بعد شی قیمت بیدن تو قیمت هم نجد تنگه کل برگه تو اشتباهی تارت کتنه تی آواز کوئی تی هوش کوئی مرچن تی اصلا دیان کار کرا نه نه رہیم تو اگر نرور تا کار بکنه مشکل نه منا بگو من تی حساب بکنه تو پرو جو سر دیگه کار شو آت کام ای دعوا بیو نه پایم نه یکو مردم کان نه تر دار گیا بس سی رہیم میں جو آبو لی دی
हेलो अच्छा भैया जोर डाल दे अब्बा रहीम तसादुक कुत्ता रहीम तसादुक कुत्ता अन ये के मसा टेलीफोन को सलाम अलैकुम وعلیکم السلام رحیم چولے بولتے کہ تو کنگا بیوش ہے تو چی بیتے گی نظان ہے یہ واجہ آرتا موٹی دکان دپا اوشتا تکا تا پولیس رندہ کب تکا دوزانی دو ساک تیز تا دوزانی گاڑی گو ایشی گاڑی ٹو کر ہوا شرک اڑا دوز چون بیتا اجا بجا موڑتا رحیم اپت کے ہیں خواجہ مانا ناکو ماں وتی دوران کوشش کو مگر تی چوک سرے نہ رکھ سستا بیتکن تی چوک سجن زندگی فلج بھی بیت وجہ دگی ہچ رہا دی ماں خدا دستہ ماں سجن وتی کوشش کو تا